fiirso waa niyo jabu haddaad daaso waxaan mahayo markaa seed yeelaysaa marka marka waa wax aada mushkilada meelay ka jirtay kamid tahay marka walaaliyaal waalidiin haddaan nahay kulligeen macalimiin baan nahay haddaan waalid nahay iyo haddaan macalimiin nahay kubbi waxaan nahay dad oo maxay ahaday wala macalimiin wey ayaan nahay marka inaan dadaalno oo ilmaheena waxbarida aan ku dadaalno ayaa loo baahan yahay oo aanan macnaha ka dadejinin midda kale oo aan la soconno annaga ana in badan baan macalin lahaa inta badan soomaalida waxyaalaha dad kale kaga duwan tahay aan ku arko waxaa ka mid ah waalidka markuu ku imaanayo jadwalkiisa asagaa soo dejistay qaabku ardayga wax ku baran lahaa asagaa wataa casharka meesha looga bilaabi lahaa muxuu ahay qaabka ku socon lahaa waqtigu imaan lahaa hawshiisa oo dhan asagaa soo dejistay asagoo waduu ku imaanaya brogaraamka uu maskaxdiisa ku xiran ee uu la yimaaday haddaadan koodi waasana ardaygu waa bixinaya meel kale u geynaya haddana wareerinaya meel kale u geynaya meel saas u kuwadaya marka saas maaha marka in loo daayo macalinka marka loo keeno wixii fikrad iyo aaraa ee lagu kordhinayo oo maaragtay ama saacideyn lagu kaba wixii la arko soo baxa in la yidhaahdo sidaanaan u arkaa lala taliyo saasaa aniga ii muuqataa in badan haddaan maxay ahay ciyaalka la socday ciyaalkana in laga warhayo midaan waalidiinta ku celinay mar labaad waxaa weeye ilmahaada madarase intaad geyso gacanta ha kala bixin ilmahaada markaa madarase geyso waa inaad la socotaa inaad la socotaa waxaa weeye waa inuu meesha la socotaa inaad buuq iyo muxuu ahay wadamaa aad tiraa iska soo boodo kan muxuu ahay kan may waa inaad maaragtay muxuu ahay la saacidayso la socoto waa anigii maaragtay saa u socdo kuwa qaar macalimiinta la dagaalayn kuwa qaar waxaa weeye ilmaheba la sheekaystaan waryaa ma lagu garaacaa bay leeyihin ma lagu dilaa ha hadduu yidhaha maxay canugan la dili wey weerar bay kuu qaadeen haddaad u yeertada tiraado canugan maxaa ku yaallaa nabar maa ku yaallaa intee maaragtay maxaa aaw kaale wuxuu ku leeyahay may waxyaalahaas oo kale looma baahno in badan way dhacdaa waa aragnaa meesha markaa madarasada ilmaha keenayso intanoo ilmo ah oo midba meel ka yimaa ciyaal ah oo midba meel ka yimaada oo midba dabeecad leh baa halkan joogaan kuwaade guriga isla joogay adiga dhashay baad isku keeni lahay oo dagaalkooda iyo kala celintooda iyo maantoona nig iyo jugta aad ku haasaa marka intana midba meel laga keenay maxaad umalaynaysaan inta la baryo iyo inta la kala celinayo iyo inta la ilaalinaya ka badan waxaa laga yaabaa hal maalin ah laba arday wax isgaarsiyeen in laga dhigo wax maaragtay aan muxuu ahaa weligi la arkin maxa meesha madarasaadaydo ilmaha la kala celinayn baa lay adiga waxaa weeye waalidiinta waa inay wax fahmaan wax badan in la fahmo wey ciyaalka in la fahmo mama dhaaro ii imaatay oo ahande adi ciyaal meeqaawe ciyaalkaada meeqaawe waxay tiray ma toddoba meeay tiri mise lix waxaan dhahay adiga intaa dhashaa fiicnan in ilmaha khibradooda lagu soo doonto toddoba ciyaal le islaanti maxay ahay dhashay oo korinayso iyadaa ilmaha khibradooda in loo soo doonto fiicneed bal ilmaha khibradooda in loo soo doonto marka toban bee dhashay weli ilmihii bay isfahmi lahayn waxa looma baahno waa inaad wax maaragtay la fahmo oo dhaqanka ilmaha la fahmo oo wax badan aad ka saacidayso marka waxaa weeye walaalyaal waan inta kelimada baan ku dheereeyey waxaan gelaynaa brogaraamkaan sii gelaynaa insha allahu dilah irahdo waxaan rabnaa insha allahu inaan qur-aan ku bilaabno qur-aankaan ku bilaabaynaa maxay ahayd marka hore haddii inaabad lagu bilaabo mar kale maxay ahayd hadalka ka horreysiye laga horreysiye waxaan rabnaa inuu qur-aan noo ahriyo shureym shureym deeq أعوذ بالله من الشيطان الرجيم قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون قال فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين قال رب فأنظر
قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم. قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين. قال هذا صراط علي مستقيم إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين وإن جهنم لموعدهم أجمعين لها سبعة أبواب لكل باب منهم جزء مقسوم إن المتقين في جنات وعيون أدخلوها بسلام آمنين ونزعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم ونبئهم عن ضيف إبراهيم صدق الله العظيم. ما شاء الله بارك الله فيك ما شاء الله ليرا عفوا برنامج نوب لاودي ولادنا قش اختبار كنا وي ديبن اظن بان فهمي منسق نوي قدين marka اظن وان ان شاء الله waxaa insha Allah uu noo xuliyaa Bishaar Maxamed oo noo akhriyo matn al-jazariya يقول راجع في ربي سامعي محمد بن الجزري شافعي الحمد لله وصلى الله على نبيه ومصطفاه محمد وآله وصحبه ومقرئ القرآن مع محبه وبعد إن هذه مقدمة فيما على قارئه أن يعلمه إذ واجب عليهم محتم قبل شروع أولا أن يعلموا مخارج الحروف والصفات ليلفظوا بأفصح اللغات محرر التجويد والمواقف وما الذي رسم في المصاحف من كل مقطوع وموصول بها وتائه فلم تكن تكتب بها باب مخارج الحروف مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر بارك الله فيك وجزاك الله خيرا عبد الله خلنا أخرنا أي كتاب كاسيدو متن الجزرية مقدمة الجزرية أي أخرنا أي أو خص أبسن علم التجويد ك أي قال علم القرآن هو علم التجويد خاصة علم التجويد ك وهكذا لو حجي أو يرنا أربع كلا أبسن الله أخرنا يو ليراد الزكريا آدم كتاب كسان تحفة الأطفال ك زكريا آدم
يقول رجع رحمة الغفور دوما سليمان والجمزور الحمد لله مصليا على محمد وآله ومن تلا وبعد وظن أظن للمريد في النون والتوين والمدود سميته بتوفة الأطفال عن شيخ علمي ذي الكمال أرجو به أن ينفع الطلاب والأجر والقبول والثواب أحكام النون الساكنة والتوين للنون تسكن وللتوين أربع أحكام أربع أحكام فقلت بيني فالأول الإظهار قبل أعرف للحلق ست رتبة فالظرف أمز فاء ثم عين حاء مملة ثم عين خاء والثاني ضام بستة نتات في أرملنا عندهم قد ثبتت لكن قسمان قسم ضام في بغنة بأن علم إلا إذا كان بكلمة فلا ترنك الدنيا ثم صنوان تلا بارك الله فيك وجزاك الله خير أبدأ سوانا زكريا آدم إلى بركيه فنو أحرنا أي كتابك سوانا تحفة الأطفال وسوانا وحوى علوم القرآن وخاصة علم تجويدك أي كتابك سوانا كابدية وحنو وحوية عبد الله رادو سليمان حسين يسار حدعس وأينا كتاب توحيد أنو أحرنا أي سؤال إجوابه رب الله ما عرفت ربك بآياته مخلوقاته اذكر آيتين من آيات الله الليل والنهار اذكر مخلوقين من مخلوقات الله السماء والأرض ما دينك دين الإسلام الإسلام أركان الإسلام خمسة وهي شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة صوم رمضان وحج البيت من استطاع إليه سبيلا ما مراتب الإسلام ما هي مراتب الإسلام ثلاثة وهي الإسلام الإيمان الإحسان عبد الله سيدي لها بركية تربية يكاد لين هذا وحان قد إن شاء الله دلها هذا اختبارك عبد الله بان اختبار هنا امتحانك شكرا مان شكرا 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 مان شكرا تبارك الديار ما تمام امتحان غير كمال كرافر اسكو الله يبتاكم
ملك رفرو بعد آخر حقه جزء. أعوذ بالله من الشيطان الرجيم. ويستعجلونك بالعذاب ولن يخلف الله وعده وإن يوما عند ربك كألف سنة مما تعبدون مما تعدون. بارك الله فيك. ماشي اخر سيد بان سؤال كوي دنيا كتابك انا لوسو بدل عرضي كتابك انا شغل كيسة وحباها واضح معا هوا وسير دابرين يعني. شعر أهل سيبان سؤال لك هاوي الدنيا قرآن في المقارطر ماشي ولا يخلف الله باطر هذي ايه محساب لها حكو جرا ماشي ما ربنا يأكد الله كوي عرفا نوك ديدين عرفا نوك ديدين ميا كو نوك ديدين ويا كونك كدي ذا نقرأ نسا أنت عين نقاوي ليش بس ليش ما تراوي كألف سنة سازلا هزاولا عقدرة ماشي عم عقدرة لو شغل كا ماشي شت ايه ما قال لقطه ميمك ما قال قوانين ليش ميمك ميمك شدنا هيا حرفها زكوي لو شغل كاس ميمك كده وما دي حرفها كوي كوي هلو وينين مقرن؟ لا
قاعد قرأ له وينه يا أحسن قاعد قرأ له وينه مركي خاص لكنتو مركي له وينه قرأون مركي خاص لكنتو مركي خاص لكنتو مركي قدنتو مركي قدنت هاي يا مركي قدنتو يا مركي قدنتو الله صلوا وينه ما هاي بارك الله فيك ماشي صباح قوغر يا وحان قرأ آخر ليس يا شهداء ما غالت جدا أفر يا أفر جدا هاي أفر جدا يا هاي مقعين مقرن واجب المتصل واجب المتصل عليه يا مان بارك الله فيك جزاك الله خير هاي بس سفر يسال قال يا موسى إني أصطفى قال يا قال يا موسى إني أصطفيتك إني أصطفي مزين حسن مزين مرت حسن حمزة حمزة مرعت حمزة الوصل هاي هي إني اصطفيتك على الناس برسالتي وبكلا وبكلامي فخذ ما أتيتك وكن من الشاكرين محسن ماشاء الله رسالة سؤال كابل الدنيا وحتى لقد قال ماشاء الله حكو جرى قال مد الطبيعي حكو جرى أيام ما قال الجيدة لا قال الجيدة ماشي يا موسى بحكو جرى مد البذل مقعي متك مد البذل انت موسى انس افكس مد البذل مد البذل مين يا موسى انس يا موسى اني متك معيش مد البذل ايه ماشي همزة معرضة همزة الوصل همزة الوصل همزة قال باجتة ها موعد همزة القضع همزة القضع ايه ما اعطيتكم معه قدرة واجب المتصل ما وكون من الشاكين الذي مين كان مغال غوني مين كان مركو شديني مغال غوني يا مغال غفتن لا لا غفتن يا يا كدو لا لا والله غفتن مين مركو شديني لا والله غفتن صحوي لا والله غفتن حقا وحكو قريا وحكو قري بارا وعنان
هذا مالتي اد شيكتون الصالحين. اسمعني خلوه الصالحين. خلوه اسمعني الصالحين. الصالحين الصالحين ايا اشخاص ما قال مالت اشوفك دكتور ايا مالت أزم. هذا هاي. ران. ران تروح في الداخل. ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما حدنا وعدنا ربنا حقا فله فنادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما عدنا وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم قالوا نعم فذن مؤادن بينهم أن لعنة الله على الظالمين. شكرا. ماشي آخر سؤالك أو الدنيا وكان كده وطن ويا ونادى أصحاب أتران حاكو جدا ماشي ما تكلم رئيس ما تكلم
جايز منفصل. جايز منفصل بعلي أدمية متكة. جايز منفصل أمام. منفصل جايز منفصل. سهيل عبد الناصر
없어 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 하고 있어. 아 이제 됐어. 이렇게 앞뒤로 마셔야 한다. 사례 사례 들으세요. 한번 محمد عبد الله محمد عبد الله حمدي مهد إبراهيم حمدي مهد إبراهيم صبح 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 ايه بس عبد الرحمن حسين أحمد عبد الرحمن حسين أحمد أشواق محمد أشواق أشواق مهد نور محمد عندك حسين